پشک ءَ وتی وانگ ہلاس کتگ ءَ، دیپلومی گپتگ ءَ، نی گیشتر وانتی نہ کو، لوٹتی کار بکن۔ بلے ریاضی ءَ سک ضعیف ءَ۔ ریاضی ءَ و اصلا سری پن نبی، باریں چتو وتی اے مدرکی گپتگ ءَ۔ بلے دیتے ہر ڈول ءَ کار کنگ لوٹی، بے کار ءَ و ہچ نبی۔ گڑا شو یک جاہے کار شوہاز ءَ۔ واجہ، من کارا ندارے، ما سیر کتگیں مردمے، جن چوک والا ایں، بیکاراں۔ تئی حساب کتاب چطورے؟ بچا ما ہمائی ءَ دارے کہ آئی ریاضی شر بہ بی، حساب کتاب برابر بی، تئی حساب کتاب چطورے؟ منی ریاضی برابرے واجہ، مدرسہ ءَ ما ہمیشہ شاگرد اول بیتگاں۔ شر، من ترا یا آسانی جستے کنوں۔ تو زانے، اگہ تو شری سرا جواب دا، من ترا کارا داروں، پرچا کہ منا کار والا یہ غرض ایں۔ جست من تئی سوال جواب دیاں۔ ہاں بس شر۔ تو ہمے بسان کیلوے سیب 20,000 ایں۔ نی پائے سیب چچک بی؟ واجہ تو سیب درختی اوشے، سیب زمینی اوشے؟ فرق نہ کن۔ تو بزان ما سیب درختی ءَ سروپ ءَ گوشوں۔ سروپ قیمت 20,000 بہ بی، پائے چچک بی؟ واجہ، حقیقت لوٹے نا، سروپ اصلا منا وش نبی۔ اگاں قیمت چہ 100 تومن بہ بی نا، وقت کہ منا وش نبی، من نزیرانی۔ تو نزیرے، بلے تئی جنین و زیری، اگہ تئی جنین ءَ پائے سروپ گرز بہ بی، تو و باید بزانش قیمت چچکی کہ وتا تئی جنین ءَ رد مہ دیاں۔ واجہ، منی جنین ماشاءاللہ بلدینے۔ اگاں پائے سروپ گرز بہ بی، گڑا رو میوہ والا کرا، گوشی منا پائے سروپ بدے۔ نی ضروری نہ ما پائے قیمتا بگیشے نا، میوہ والا و دمانا پائے قیمتا گوشی۔ منی جنین زیری تکے، منی جنین سر رد نہ کپی۔ بچا، بلکہ تئی برات شو سروپ زیرگا۔ تو گڑا یہ پائے قیمتا بزانے کہ تئی برات را اودا زیرگا ردی مدیاں۔ منی براتا انورا گوشے، یہ کجا سروپ زیرو کارو کی، یہ کامبا اچھے سوت کو باٹے، چی بگوشے۔ اشی آپ ورگ تحمل نہ کن، یہ نوکی را منی واسطہ سروپ گری کاری، مردم ڈر گیتا۔ خیر، تئی برات نہ رو، تو نہ روئے، بلے تئی پت و را سروپ زیرگا۔ تو باید بزانے پائے سروپ چچکے کہ تئی پتا رد مدیاں۔ ہرچی گوشو یہ نہ رو، آئے نہ رو۔ تو چونی مردمی ئے؟ منی پت بیچارہ چہ دنتانا سوست ایں، آو سروپ وارت نہ کن۔ اگہ دل موشتی زیادہ زیادہ رموزی گری تو آ۔ سروپ بلے اصلا نزیری کہ دنتان دپا مانی بیچارگا۔ بچہ بید مردما گیشین مر نشتگے ورے۔ شر واجہ پیدا کن۔ شر ہمیں بازار مردم و رواں سروپ زیرانا۔ سروپ انچیں میوے کہ ہر کسا وش بی۔ تو باید اش قیمتا بزانے، مردماں بگوشے گو کہ پائے سروپ ایچکیں۔ تو ہوں لائب کنے واجہ، تو پورے ملک حالا ہے صحیح نہیں ہو۔ مردم چونڈ نگن درگے گشت تو دل سی ہوئیں۔ چپرو تچاں لاپ شوازا، انگا لاپ شری سرا در نے۔ او اینی کجا بیچارہ سروپ رسی ورگا۔ اشیا تو راست گوشے، سروپ ہر کسا واشی بی، بلے ہر کس زورتی نہ کن۔ ہاں، کدو بھی زیری۔ واجہ تئی مبارک نام کئے؟ مشکل من نہ مولا قربان۔ بلے، واجہ انی بلے کدو گرگ نبی۔ اچھا، کدو گرگ نبی، آ شمئے مسئلہ ہیں قربان۔ ہاں۔ آ شمئے مسئلہ ہیں۔ اگر تو پروٹ زورت نہ کنے کدو بھی زیر۔ آخری تو کدو ہے نا۔ ہاں، کدو ہاں۔ تھوڑا اینڈ ہے۔ ہاں۔ اگر تو ہچ مزہ ہی گرے۔ واجہ گڑا منی کار بارے پکا ہیں، کدی بھی آیا کارا؟ ہما روچی بیا کہ تو بزانے پائے سروپ قیمت چچکنی۔ ٹگل ادا تو منی واد برتا سوبگینے کدی بیا پکے وقت برتا برو۔ سی مطلب سے ترا کلام دے منا کارا نہ دار واسطہ سوبگینے من ٹیم تو گپتا برو بھی۔ تو ہچ حساب نہ زانے تو لوگا۔ کار شکل تو ہے۔ گوشتی مارا سوبگینے۔ پت نزیری، پیرک نزیری، جن نزیری، شمارا مارگ با، شما زنو ہچ نرورے۔ کلام بجا ترا شوم، سوبگینے روزگار، تو چی لوٹے؟ من چیزے بیار کتا دلتی۔